کیا یار، دل دیا تھا اسے دیوانہ سمجھ کر۔ ہاں، ہاں۔ دل دیا تھا۔ واہ۔ اسے دیوانہ سمجھ کر، کھا گیا کم بخت ٻچہ ہندوانہ سمجھ کر۔ مونجھ مونجھاری، ہاں، دل وچ رکھساں۔ ہاں۔ زندگی ساری دل وچ رکھساں۔ ہاں۔ ودھیا جی۔ توڑے ڈون چھوڑ جو ویسیں، تیݙی یاری دل وچ رکھساں۔ خیر ہووی۔ اوئے۔ اے سنگت، اے پنجاں پنجاں دی گتھلی ہے بھئی، پنجاں پنجاں دی۔ یا دیکھ جی، میں مالک آیا ٻیٹھا ہوئے دیکھدا۔ ہاں، ݙیکھ جو کھوتا بݨیا ٻیٹھے، ݙیکھ۔ السلام علیکم سنگت، کیا حال ہے؟ ٹھیک ہے، تگڑے، طبیعت صحت ٹھیک؟ امید ہے کہ سارے بھرا ترتیب وچ ہوسن، چس وچ ہوسن، ماحول وچ ہوسن۔ سنگت، میرا پیارا دوست ہے پیا، تہاکوں پتہ ہوسی، تہاکوں ویڈیو دے وچ ݙکھیندا پیا، پراݨا یار ہے، پراݨا دوست ہے، کئی زمانے دا، محبتاں ہن سنگت۔ تے اڄ دا ولاگ مزیدار تھیوݨ والا، جئیں حالی تک ساݙے چینل کوں سبسکرائب نہیں کیتا، سبسکرائب کر گھنو۔ سنگت تیار تھی ونڄو، ویڈیو کوں شیئر کر گھنو سنگت۔ یونس بلوچ۔ السلام علیکم سنگت۔ سنگت کیا حال ہے؟ ٹھیک ہو؟ فٹ ہو؟ مزے لڳے پن، چس جو ترتیب ہے، تہاݙی زندگی دی خیر ہوئے۔ تے ساݙا اچھا دوست ہے بھائی، انہاں چینل سبسکرائب کرو، ویڈیو واچ کرو، اچھے اچھے ویڈیو بݨے آندے۔ ایندے کٹھے ہک اچھا ٹک ٹاکر وی ہن پئے، ایندے کوں ڈون۔ ہاں، چھوٹا ڈون، دوست ہے اپݨا، فرینڈ ہے۔ کیا کرے نا؟ چھ مسئلہ ہے یار، چھ مسئلہ ہے یار، میں مر ڳیا، توں کیوں میرا خوامخواہ کیتا کھڑا ہے؟ حکم تاں پترا مار یار۔ موٹر سائیکل پر پکا پکا ڳالھ کر سڳدے۔ بقایا مارکا نال ہے، رضوان بھائی نال ہے، آزاد بھائی، آصف بھائی، آئی ایم بگ فین۔ چھت والا فین۔ یونس بھائی دا دوست ہے پیا۔ باقی ساݙے نال کھڑے یونس بلوچ بھائی۔ سب پتہ ہے، ماشاءاللہ، ٹک ٹاک تے وائرل بندے ہن۔ ساݙی طرح ماشاءاللہ نا۔ چیلنج لڳدا۔ کیا چیلنج لڳدا؟ یار، کرݨا چاہیے۔ یار، میں وی کم کروں۔ توں ڈون ہی تاں ڈون تے کیا کرے؟ ہاں، ڈون میں شریف ڈون ہاں، او ڈون کائنی۔ اچھا۔ سیدھی جا رہے۔ وݙی ہے سی۔ تھوڑے گاجا سنگت، ماحول وی آئی پی، صبر یونس بھائی۔ تے اپݨی گاڑی ہے سنگت۔ ڈون the free صاحب ہے، یہ چڑھ نہیں ہو۔ میں نہ چڑھنا نہیں، کون تے چڑھنا؟ کون تے چڑھنا؟ کیا یار، دل دیا تھا اسے دیوانہ سمجھ کر۔ ہاں، ہاں۔ دل دیا تھا۔ واہ۔ اسے دیوانہ سمجھ کر، کھا گیا کم بخت ٻچہ ہندوانہ سمجھ کر۔ ٻہوں فنی ہے یونس بھائی، ٻہوں۔ یار، کلہوکا کھیل کھیل سارے ڈھیڈے درد ہے۔ ہاں، برباد کرتا ہے، گدا، ہاں، گدا، ہاں؟ بڑا، بڑا۔ ہاں سر، باقی چھ مسئلہ ہے ماما۔ سنگت ویڈیو شیڈیو انجوائے کرݨے کنے، چاچے نے کنے، یونس بھائی، چھوٹا ڈون، سارا ماحول ہے، وی آئی پی زبردست پروٹوکول ہے۔ سارا یار وی آ سنگت۔ گو کر، گو کر۔ چل ڈون۔ کیا علاوہ، ایکوں آندی ہے کشے علاوے؟ بند کر لا ہݨ۔ توں کیا آکھسیں، شیر مقابلے دا تھا بھائی؟ سنگت، جیویں کہ تہاکوں پتہ ہے، اے ساݙا چھوٹا ڈون۔ ہاں۔ اڄ پرو گھڑے یونس بھائی، اڄ یاد ہے پنی شعر، ٹھیک ہے؟ جنہاں شعر چنڳا ہووے، ہک ݙو لکھ چھوڑ دو، پہلے چھوٹا ڈون۔ ہاں۔ او کھل الوائے، اونجا لکھ منتاں، او نہ الواوے کوتا اے۔ ہاں۔ او میڑھے ݙیوے ݙے سڳدے، او قہر وساوے کوتا اے۔ ہاں۔ تیکوں چھوڑ ݙیوے، اوندی مرضی اے۔ ہاں۔ تیکوں نال ٹراوے کوتا اے۔ ہاں۔ مختیار ہے ساجن مرضی دا، جیکوں نال ٹراوے کوتا اے۔ وݙی مونجھ مونجھاری، ہاں، دل وچ رکھساں۔ ہاں۔ زندگی ساری دل وچ رکھساں۔ ہاں۔ ودھیا جی۔ توڑے ڈون چھوڑ جو ویسیں، تیݙی یاری دل وچ رکھساں۔ خیر ہووی۔ جو سونڈے سونڈے سنگت کھڑدے پن، ماحول ہے وی آئی پی زبردست ہے۔ دوست آ ڳئے یونس بھائی دے۔ اللہ پاݨی دے وجہ پر کوئی۔ ہاں، وے سنجرانی۔ چھ حال ہے ویلے۔ مندھاݨی۔ اچھا، پلیٹ انج ݙے دا، پلیٹ انج۔ سنگت ویڈیو شیڈیو بݨ ڳئے، اُݙے تیکوں پتہ، یونس بلوچ دوست ہے پیا، اُݙے ڳئے، انجوائے کیتے سے، چس چاتی سے۔ ہݨ اپݨے تونسہ شریف تیاری ہے، ایویں نہیں؟ ہاں، چاول۔ اے ہݨ چاول کھاندے پئے، ݙیہدے پئے چاول، اے فین مل تے فری کھویندا پئے۔ ودا فری نہیں کھویندا پیا۔ جی میں دا فری کھویندا۔ اے چھوٹا ڈون او کھڑے وے، چھوٹا ڈون مری جلدے پئے ہیں۔ ہاں۔ سنگت مری دا علاقہ ہے، ݙیکھو مری ہݨ جلدے پئے، ہونڈے گاڑیاں تیار ہن، ٹینکی فل تھیندی پئی ہے۔ تریجھی دیہاڑ ہے، پھردے ودے انجوائمنٹ کیتے سے، ہݨ سدھا۔ پورا ختم تھی ڳیا، اوکوں گھر وی لڳا ݙی جی خان ہی بار کی وے۔ گھر ڄلدے پئے ہیں، مری ڄلدے پئے ہیں۔ نہ، نہ، ڄلدے پئے سنگت، مری تے نہیں ڄلدے، فور منٹ ڄلدے پئے۔ ہاں، فور منٹ ڄلدے پئے سنگت۔ پتہ ہے، بھلیا ودا ہے۔ ہاں، مری فور منٹ، ہکو میں سمجھ۔ ڈیرہ غازی خان دا فور منٹ۔ وݙی حیاتی۔ آؤ، اچھا، آؤ، چاول کھاؤ تے پچھے ڄلو، آؤ۔ اوئے۔ اے، سنگت، پنجاں پنجاں دی گتھلی ہے بھئی، پنجاں پنجاں دی۔ اساں کتنے بندے ہیں؟ چھی بندے ہیں۔ چھی گتھلیاں، چھی گتھلیاں۔ چھوٹا ڈون، چھوٹا ڈون، دیگ دے وچ وڑ ونڄ۔ دیگ دے وچ؟ ہاں۔ کیوں ابا، تہاݙی کونی سڑدی ہے؟ ابھی آ دیکھ جی، میں مالک آیا ٻیٹھا ہوئے دیگ دا۔ ہاں، ݙیکھ جی، گودا بݨیا ٻیٹھے، ݙیکھ۔